اللهم فاعل مجرور هي. ومن يهد الله فهو المهتد ومن يضلل فلن تجد لهم أولياء من دونه ونحشرهم يوم القيامة على وجوههم عميا وبكما وصما مأواهم جهنم كلما خبت زدناهم سعيرا. جاء ربي ومن يهد الله نمن ربي قجيل اسما قجيلا نمن ربي قجيل اسما قجيلا نمن ربي جل سمو فلن تجد لهم ثاني فنقرت أنا أنتي ربي قد قجيلت دنده نمن ربي قد نما قجيلت دنده سببا فاتا مليه jechuudha. Namni Rabbiin qajeelche isumaa qajeela, isumaa qajeela. Namni Rabbiin jallise falan tajidan gartu Muhammadoo lahum jallaa saniif hin gartu. Ana aantii qajeelchuun gartu Rabbii gaditti. Rabbii gaditti ana aantiin qajeelchuun jiru. Sababaa faamalee. وناشرهم جلا دريرا خنا ولقمنا وناشرهم جلا خنا قيا قياماني أوفنا على وجوههم فولرت أوفنا جري بد جهنم عميا بالله جاتها وبكما هدا الرباتها وصما دودا قراتها نرى ندبتنين موقف قياما خنا والبابا بكغرت موقف قبر راهان حالة غيسة جرا waan harkan waa hoddu harkan umayyu dhagayan dubbachuuf danda'a. Eegasi ammoo ija ni qaba, gurra ni qaba, arrabaas ni qaba. Duudaa godha. Maqaama qiyaamaa wal dhabaa jennaan akka ayaataa wal faalleessan jedha. وناشرهم جلا هنا كافرا هنا ني أوفنا قيا قياما قم جهنم أوفنا فول الرت أوفنا جتون هركان ديما دودو إجام بلا إجاتها هدا الرباتها دودا قراتها مأواهم قلمت ثاني قرصمت قاشر جهنم كلما خبت كل ما يبدي دامتوه جتونك بلبلخا كل ما بلبل داموه زدناهم سعيرا جهنم ميدان عم تتو بلبل بيا آية. ذلك جزاؤهم بأنهم كفروا بآياتنا وقالوا أإذا كنا عظاما ورفاتا أإنا لمبعوثون خلقا جديدا. جاتشو دوبا إساني نجامة ذلك هن جهنم إنساني جزاؤهم يا رب لك ذلك هن جهنم إنساني غلط ثانيتي مالك وان إنسان قرآن خينيا كفرانيف توحيد خينيا كفرانيف وقالوا جانيف إذا كنا إذا ما نقول فيتاني ورفاتا لفيتك أبوتاني أئنا لمبعوثون نخافمنا وما هاريتاني كافمنا وان جانيف جهنم سنغلط ثاني ذلك جزاؤهم جت جهنم سن غلط كافرات مالك وانسان قرآن خينيا كفرني آيات خينيا كفرني توحيد خينيا كفرني واني أما تسان جاني يقال الله فيدم توتاني ايدو كيتاني نؤما هاري كافمنا هن كافمنو أولم يروا أن الله جاء أولم يروا سخلقين إلا عليهم بيني أن الله رب تربا سميدتي أومي دندياناهم بيني وانا كنما جتشون نما أمور رجتشو إساني تكجا ورّي مكة إيغدو نبودا إيلا فيتا نبودا إيدوكي بفجاتو تاتبو تانبودا أكمن نخاسا أكمن كانجا دوب ربنا كجو أولم يروه قرن بينيسا رب تربا سميدتي بشان الراؤوم دندياناهم بيني. Waan akka namaa jechuun nama uumuu irratti. Waja'ala lahum ajala, du'aa kaafamuu isaaniitiifis qanii godhe Rabbiin. Laa rayba fiihi, shakkii hanquu kan hin qabne. Fa'aba zaalimuuna, kaafirri didan, illaa kufuuraa, daransuu kufrii keessa turuu malee la. Fa'aba zaalimuuna illaa kufuuraa jechuudha. Qul law an. Afi ka ammaan an dabri siin ju'utti afi. Alla maali jerjeraan akkanaa. Alam yaraw jechu waan kanaa isinii haase. Alam yaraw hin garree hin beeyne sa khalqiin Rabbal aalamiinaan torban samii dachii bishaanirraa uume. Samiin aara bishaaniiti. Dachiin hoomacha bishaaniiti. Bishaanirraa dachii samii uume kuni dandayaadhaan beeyne. Nama aakhiratti uumee aakhira kaasuu irratti dandayaadhaan beeyne. Beekun dhabnee beekan jechuun ni didan malee. Waja'ala lahum isaanii godhee ajalan du'a isaanii kaafamuu isaaniitiifis qanii. Fa'aba zaalimuuna kaafirri laa rayba fiihiin shakkii hanquu kan hin qabne. Fa'aba zaalimuuna kaafirri didan illaa kufuuraa jechuun daran ta'uu malee huma jedhanii. Fa'aba zaalimuuna zaalimni didan illaa kufuuraa daran ta'uu malee. Haya. قل لو أنتم تملكون خزائن رحمة ربي إذا لأمسكتم خشية الإنفاق وكان الإنسان قتورا. يقول ربك جو قل يا محمد لو أنتم إذا ودو إسن تملكون خزائن رحمة ربي deeraa rooba Rabbii kiyyaa edoo harkaa qabaattanii, idhan hoggaa san la'amsaktum ni qabattan khashyatal infaaqi dhaba sodaaf jechuudha. Kulliin ilma namaa bakhiilaa jechuudha. Qul jii yaa Muhammadoo law antum edoo isin ayyuhal kuffaaru yaa ummata kaafiraa edoo harkaa qabaattanii deeraa rooba Rabbii edoo harkaa qabaattanii, idhan hoggaa san ni jabeeyfattan nu duraa dhumaa sodaafiyya. Wa kaana al-insaanu qatuura, jinsiin waan ilma namaa bakhiila tahe, kaafira bichaa edoo hin tahin laa. Wa kaana al-insaanu, ali al-insaanu jinsii jedhanii, jinsiin waan nama taheetu bakhiila tahe jechu. Aya. ولقد آتينا موسى 9 آيات بينات فاسأل بني إسرائيل إذ جاءهم فقال له فرعون إني لأظنك يا موسى مسحورا. يقول تعالى ربك جو والله قد آتينا موسى جتشو Nabiyyallaahi Muusaa warra Banii Israa'iil kanaaf aayaata gidiraa 9 kannine. Bayyinaatin zaahir kan taate laal. Bishaan dhiiga ta'uu faa, raachatti gad dhiisuu faa, harka aduu ta'uu faa, ulee jawwee taatu faa, horii isaanii dhagaa godhuu faa waa hodduudhaan ni fida. Wallaahi ifittuu kakadhee dhugaan Nabiyyallaahi Muusaa ilma Imraanii niin kanne, gidiraa 9 tan zaahira taateen kanne, tilmaamta nabiyyummaa isaarra jechu. Fas'al yaa Muhammadoo yoo shakkite gaafadhu, warra ulamaa warra Banii Israa'iil gaafadhu, Iz jaa'ahum hogguu Muusaan itti dhufe, faqaala lahu Fir'awnuun ka je'een, innii la'azunnuka siin yaadaa hayyee yaa Muusaa, mashuuraa ka je'een ka warra falfalli itti godhamu, falfalaa duruu si garagalche je'een jechu. Hoggamiin Nabiyyallaahi Muusaadhaa gidiraa saylan san kanne, hoggaadha warra Banii Israa'iil kana dhufe. Faqaala lahu je'eeni, Fir'awnu je'eeni, Yaa innii la'adunnuka siin yaadaa hayya yaa Muusaa, warra fayyaa hin qabne ka falfalli garagalche ta'uu je'een. Hoggaa isiin alaamaa nabiyyummaa isaa haa itti amananiif. Gargaarsa godhee waa hudduun kanneef. Akkasuma hojiin warri Banii Israa'iil itti amanuu dide jechuudha. قال لقد علمت ما أنزل هؤلاء إلا رب السماوات والأرض بصائر وإني لأظنك يا فرعون مثبورا. قال دوبا موسى نجاني لقد علمت فرعون بيته ما أنزل هؤلاء قدروون سيلان كنا قدروون كنن بوفني بيته تكاهو هن أمني بيته موتي تربان سميدچي ملي موتي تربان سميدچيتو قدروون كيا هنا أمي بيته ندد ملي. بصائران حجة تكاو أركا تكا ردا حالتاتي وإني لأظنك أن سهبت رجان الله ظنان كاموسى دا يكين الله وإني لأظنك أن سهبت يا فرعون سهبت مصبورا على كما توهنك وقد لك درا هندد نتد أمنو دد هلاكمون كيرغا جانجي سنب غلا. أيه. فأراد أن يستفزهم من الأرض فأغرقناه ومن معه جميعا. فأراد دوب فرعون أنكم فله قيدان من والمرمي أيوني في حجانبي وقابوا دا هم نرى إركتججو نمي ديبي ساوان ديبي سيونبي علمي وإبرانبي هم نمر إركت. فأراد فرعون فله أن يستفزهم إسان قدامسسو فله إسان سصوصو يجون إسان ياسو فله من أرض مصر الرالا فأغرقناه دوبا فرعون سنغن بارو قلزم تفن ومن معه نمرسا وججروس فن آية إيه ومن معه جميعا ورّا وججرون دقنبس. فأراد فرعون دوبان فلي أبو موسى راك جالة دبي موسى هجا قد فدته فرا فلي أن يستفزهم إسان ياسو تكا قدامسسو تكا سصاصو دچي مصيرو فأغرقناه دوبا فرعون سن هلاكني بارو القلزم تاراغني ورّا وججرو هنداه أبو ما تكا ور بني إسرائيل فردو لالتو غانا قبضو هرد فرعون أمهن إنا لشرذمة قليلون وإنهم لنا لغائظون جي هم تكاهنا كنا نؤارسا نين تبمسيسا جي فردون أمو ور موتو تاها خرما ملين قرن إسان وقمتك خرما نسان قرن كوني غانا تأرى بني إسرائيل قبضو سن صوفي إسانيس درر رخايا فرد إساني خنگانا صوفي الرخايا وقو بارو القلزم الدفن يا موسى بشاني قبمن أدوي نبودا جرتي كم تانا يعني وقو متى ربي نبي الله موسى وحي تقوني أولي تقن ديمتا أولي أجائباتي أولو مسونين بارك أوجين أكذب بارو وقاني في ناو وقو ناو uleen damee 12 baafte akkasuma bishaan dachii ta'an dachii ta'anii laga 12 ta'an dhooqa 12 jechuudha dhooqa 12 oggaanii fi warra banii Israa'iil harraa boodaa barul qulzumii dachii ta'e kana yogguu dabran harraa boodaa ha Fir'aawna oggutti as dhume ogguma takka rabbiin bishaan irra godhe jechuudha. Achi kan yaamu hajalaa owwaatu dhabame jechuudha. Akkasitti duuba Fir'aawna achi du'e jechuudha. Akkasitti duraan gaa duuba rabbitti beekanii edoonii fi qaayidaarraa akka du'ee bishaan keessatti hafe gara biraa dhaqee uma jedhanii ammaas numa gabbara. Akkasitti rabbiin duuba qaanyii isaa agarsiisuuf bishaan irra meetaa haraam godhe. If gubbatti tufanii garsiisan. Waan gaafas rabbiin bishaan irratti meetaa dhorkachuu haraam godheefi Amma bishaan hogguu nama ajjeesan meeytaa oluma darban gubbatti. Akkasin nama ta'uusaa arkanii, du'aa ta'uusaa arkanii. وقلنا وقلنا من بعده لبني إسرائيل اسكنوا الأرض فإذا جاء وعد الآخرة جئنا بكم لفيفا. وقلنا جدوب رب جنة من بعده إيغا فرعون على كم بودا جنة ilmaan Yaaqoob kanaan jenne, faranjii jaatole hamtuu tanaan jenne, uskunul ardaa, taa'a Masrii taa'a. فإذا جاء yogga dhufe وعد الآخرة ballamni aakhiraa yogga dhufe جئنا بكم وبهم لفيفا isinii fi isaan hundaatiinuu ni dhufnaa ila. Uskunul ardaa, taa'a Masrii kanaas taa'a. فإذا جاء yogga dhufe ballamni aakhiraadhaa yogga dhufe جئنا بكم وبهم isinii fi isaaniin ni dhufna, hunda isaaniitiin ni dhufna. آية. وبالحق أنزلناه وبالحق نزل وما أرسلناك إلا مبشرا ونذيرا. يقول تعالى ربي كجو وبالحق دقاء الديسوداف أنزلناه قرآن كان بوفني وبالحق دقمت نزل بؤي يجو بؤن ساتر دقاء دقاء همون ساتر دقاء يجو قرآن دقاء بؤي أما دقم الرأو ديس يجو وبالحق دقاها أديسو دقاها فردي قدو في قرآن كان بوفني وبالحق نزل دقم بؤي ماس جيجو وما أرسلناك واسن أرجنا يا محمدو قمتشيسا مؤمنا تهامل جنة صداقتا كافرة تهامل إبدان جيجو. وقرآنا فرقناه لتقرأه على الناس على مكث ونزلناه تنزيلا. وقرآنا أمو قرآنا هنا أنزفا وقرآنا قرآنا هنا فرقناه غرغر بابافني تدري أمد دمي سدي غرغر بابافني بكا أما نمني علماء علمين نبدي خطاب التلال بكا سوا ينجرتي إسان نبي محمد قوة كذابة إساهما برنجر وهما تقبلا يا واتك برجراتشو باتي إسان بين غافين دفته وهي دافان القورا بكا علماء قوة واللالا كتاب بنتن. وقرآنا جا قرآنا هنا فرقناه بكا صدمي سجي غرغر بابامن لتقرأه على الناس بيرة كقراته على مكث سوتا سوتا ونزلناه تنزيلا بوفن بوصولا ادو بكا دكت جملة بوسه غرغر بنته لالو لات بفيو كتابته. قل آمنوا به أو لا تؤمنوا إن الذين أوتوا العلم من قبله إذا يتلى عليهم يخرون للأذقان سجدا. قل جي يا محمد أمتك نبيان جي آمنوا به قرآن هناركت هنتني اتأمنوا باتني ورين بكم سهن ممو من قبله قرآن اندرا ور بكم سهن يقال قرآن هن الرقرام يخرون نبوان للأذقان على الأذقان لفياردات سجود بوان سجود تلاوة. علماء قاتون علماء بني إسرائيل فا علماء نصارى فا باني خاكن الجاشي فا مال جاء سيتقل جيا محمدو اتأمنتني أمنوا باتني يجلا لولابا اتأمنتني أمنوا باتني ورم بكم سهنمي علماء يهودا نصارى را. Min qablihi dhufuu qur'aanaatiin duratti amananii ka warri beekomsa haanname yoggu qur'aanni kun irra qara'ame yakhirruuna lil azqaani lafee areedaatiin bu'an sujuuda tilaawaa. Waani kitaabban dabrerraa qur'aanaa fi Muhammad kana beekaniif. Akka Abdallah ibn Salaam faa waa biraa ba'uu fakkeessaa faa. Aya. ويقولون سبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا. ويقولون نجان دوبا علمان يهودا نصارى هن نجان سبحان ربنا رب كين يقول قلاوي شريخ الراقل قلاوي وان سامل وان سان ملر إن كان وعد ربنا ballamni Rabbiin nabi Muhammad nuu ballame ballamni Rabbiin quraana nuu ballame tahe la maf'uulaa dalagamaa tahe. Tawraati Injiil keeysatti nabiyyi aakhiru zamaaniin erguu jiraadha kaniin furqaan irra buusu ja'an ka. Aaya. ويخرون للأذقان يبكون ويزيدهم خشوعا. ويخرون علماء يهودا نصارى هن bu'an lafee areedaa jechuun fuulaani sujuuda bu'an yabkuuna booyaa bu'an wayaziiduhum jechu sujuudni kunni da'aaf boochi kunni da'aafi maal khushuu'a daransuu rabbi guddisanii kabajuu. ويزيد تلك الخشوع ويزيد تلك السجود أو يزيد تلك البكاء جيتشو. ويقولون نجعني سبحان ربنا رب كين يقول قلاوي وان سان مل روان سان ملو بلمن رب قرآن محمد بلم دلقما تهجا. ويخرون جرتين قضية صندوب سجود بوتي رفع ريدات جتشون فولمان جتش يبكون بويات بواني ويزيدهم بويا سجون هنوني دعافي درن رب صداچو جتش. قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا. يقول تعالى ربك جماسي رب انتقو وان براجنا قبرون انتهو جانك دوبا نبي محمد ربي أحمد رحمانيس أكجان تقبل لمن تهون جاء إفي لما سدي أمتا جان يوم كان الدمات ملي ذات تقما جتشود. قل يا محمد ادع الله يا فاتن الله يا أمتنا أو ادع الرحمن يا أمتنا أيما تدعو حلما يامتنو يا معا فله الأسماء الحسنى إذا مقا هدو تغاري خته ذات مو تقو تهجرا يوسانيتي الله في رحمن أبدالتان. فإن كثرة الأسماء تدل على شرف المسمى. يعني قل يا محمد قل ادعوا الله الله يا أمتنا فيتن الله رحمن يا أمتنا خنما يامتنوه يا ما مقا هدو رقب غاري خنته ذات مو تقوته جي. أباني في نبي محمد قرآن قرأوا خنا قرآن خنافي ربي قرآن بوسي في نبي قرآن في على الربسة يقول ربي نتجعون أكا على لغاني قرآن الربسة نتولين فوقين akka manaan dhageenyee sin godhin iddu galeessa laalladhu jaan akka manaan dhagayan akka alaan dhageenye. Walaa tajharu ammoo hin dhawwaaqin basa keeysan godhin qaraatii salaata keeti akka alaa dhageenii arrabsanitti hin qara'in. Walaa tukhaafit bihaa ammoo quraana kananiis hin dhaysin akka manaa masjidaan dhageenye hin godhin jechuudha. وابتغ بين ذلك سبيلا iddoo kana karaa laalladhu iddu galeessa akka alaan dhageenye manaa dhageeni qareeyyaa. وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. وقل يا محمد الحمد لله جنسي وانفار ربي في كافر حجار أبو الرجاني الذي رب سنو لم يتخذ ولدا علما هنقلة ولم يكن له شريك خلم فانقم نجي في الملك موت ما خيست ومن يتوه ولم يكن له خيسا فنتين ولي أنا أنتين من الذل لا فاته بجج تكاو من الذل من أهل الذل يجب. وقل جئ يا محمد جنس وانفارو أبو ربي في كافر حجان أبو الرت الذي رب سنو علما خننقلة شريك لما فا خننقلة موت ما خيست ولم يكن له خيسا فنتين ولي أنا أنتين من الذل لا فاتوف من الذل والرتق آتي خنرانا مرة وكبره تكبيرا قدس ربي خي قدسه. آية. بسم الله الرحمن.